السلام عليڪم محمد صديق مٺو ارواح والا ٻن اکرن تي بيت بازي عيد جي پرمسرت خوشيء جي موقعي تي ٻن اکرن تي چٽا ڀيٽي پارٽ نمبر 18. يادن جا گل پوکيا هئا موسم صحرا جهڙي گهر ۾. سائي گل کي باهه لڳائي دوکو هن به کاڌو آهي. هيڏا راڱا مينهن ڪري ڇڏيا، ٽيرانا ٽڪڙ جا پنهنجا ڀلا. اڄڪلهه جي ڏي جي اڳيان هٿ جو جهلي ان کان بهتر خير ڪک پن بي نون. پنهنجون نازڪ اکيون هن گرم اس ۾ کوليون آهن. پوء رات جي ٿڌ کي وساري دوکو هن به کاڌو آهي. هيڪر هيڏي آ گلگراٽڙي پائي ڀاڪر پايون. عيد جي پرمسرت موقعي تي دور رهي سگهندي ڪيترو؟ ريوا. روشن ڏينهن ۾ گم ٿيو آهي، رات کي ڇا هو پنهنجو ڪندو؟ مٺو واريء ۾ گهوٽا کائي دوکو هن به کاڌو آهي. هي رانديڪن جو دڪان ٻارو، گڏيون گڏا ان کي ويس وڳا. چوڙيون پيون وٺن، هلن ٿيون سيلن تي سر. سينوري. سرسبز آهن ٻنيون ٻارا اڃا به گهڻا فصل پوکيون ائين ڪريون. وڻج واپار وڌندڙ آهي اڃا به ان کي وڌايون ائين ڪريون. جديد ٽيڪنالوجيء مان فائدو حاصل ڪريون اڃا به گهڻو ايجادون ڪريون ائين ڪريون. پنهنجو ڳوٺ اڃا به سهڻو ڪريون ائين ڪريون. واء نون. وندر به رانديڪن جو دڪان ننڍڙا ننڍڙا رانديڪا سهڻا لڳندا. ننڍڙا وڏڙا رانديڪا ٻار کڻيو هلندا ڪي هلن چاٻيء تي ٿا. ڪي هلن بيٽريء تي ٿا، ڪي هلن رموٽ تي ٿا، ان جي اهڙي لڳي پئي آهي گهڻ گهيڙي. گهڻي جاکوڙ ڪري عظمت سان اڃا به گهڻو زماني کي حيرت ڏيون ائين ڪريون. انهيء سونهن ۽ سچ کي اڃا به گهڻو نکاريون ائين ڪريون. پنهنجن عمدن مقصدن لاء اڃا به گهڻو ڪي ڪجهه ڪريون ائين ڪريون. پنهنجو ڳوٺ اڃا به گهڻو سهڻو ڪريون ائين ڪريونسين. ائين ڪريون هي. هي. هي اکر ٻن اکرن کي لفظ چئي سگهجي. ٻن اکرن کان نون اکرن تائين جي کي لفظ چئي سگهجي ٿو. انهن اکرن کي زير زبر پيش ڏيڻ سان معنيٰ مفهوم جهڙا ٿين ٿا ٻيا. جي الف. يا چوندا اڻ واقف آهي يا بي وقوف، ايترو به ڪنهن کي نه چاهجي حد کان وڌيڪ. ي ڪف. يڪبار چيم ته لڳي پئي آهي جهڙي سڀني کي پنهنجي. اهڙا همدرد هڏ ڏوکي ڪٿي، ڪهڙا ٿو پڇين، ڪهڙا قصا توکي ٻڌايان. يا الله اول آخر ظاهر باطن ڪريم ڪرم ڪر رحيم رحم ڪر رئوف رشيد حق اهڙي حڪمت ڪر ڀلي حڪيم توکي ئي چئون پيا. ياد تنهنجي سڄڻ آهي پورهيو ڪرڻ، ورزش ڪرڻ، تفريح، سوير سمهڻ، سوير اٿڻ صحتمنديء جي نشاني آهي. سڀ ٿا چون ننڊ نڀاڳي. ڳيچ ڳائجن پرمسرت خوشيء عيد جي موقعي تي. سڄڻن جا ٿورا لاهي نٿا سگهجن ته ڳايون ته پيا. اهي لفظ. يار ڪر قرب ڌاريون، چنڊ جي رات آهي، توکي پيا ساريون، ڇو ڪيو اٿئي گوشو شينوا. شوڪارن مٿان شوڪارا ڏيون پيا، اهڙي طرح پنهنجي ڳالهه سليون پيا.